یونیورسٹی آف ٹیکنالوجی خضدار سب کیمپس تربت میں ماڈلز اور پینٹنگ ایگزیبیشن پروگرام کا انعقاد کیا گیا، جس میں طلباء و طالبات نے مختلف پینٹنگ اور ماڈلز کے آرٹ نمائش کے لیے رکھے تھے، جہاں سوسائٹی کے قیام، معاشرے میں تعلیم کی اہمیت اور بینک کاری سمیت پولیس کی معاشرے میں امن و امان قائم رکھنے سمیت فارم ہاؤس کی اہمیت کو اجاگر کیا گیا تھا، جس میں اوپن میوزک پرفارمنس بھی پیش کی گئی۔ University of engineering and technology کے ڈائریکٹر شعیب احمد نے کہا کہ آرٹ کی تعلیم کو اپنے سماج میں کسی طرح عملی جامہ پہنانا ہے۔ ان نمائشوں سے مزید آئیڈیاز ملتے ہیں اور انہوں نے کہا، پرفارمنس آرٹ بنیادی طور پر سوسائٹی میں ڈائیلاگ کا آغاز کرتا ہے۔ سماج میں موجود سیاسی، سماجی یا اقتصادی معاملات کے بارے میں لوگوں میں سوچ و فکر اور بحث و مباحثے کا ذریعہ بنتا ہے۔ اس موقع پر اسٹوڈنٹس، ٹیچر میڈم شیرین آدم اور احمد ابن سکینہ نے وش نیوز سے گفتگو کرتے ہوئے کہا کہ اسٹوڈنٹانی وھدے ویسے ٹائم مطلب سک باز بوتا کہ آ کار کنگ بوتا، خاص کر پینٹنگ ءِ سرا، پینٹنگ والا کہ اسٹوڈنٹس ہستن کہ ایجوکیشن تھرڈ سیمسٹر والا ہیں کہ آنی آرٹ اینڈ کرافٹ پروجیکٹ ہیں کہ فائنل سیمسٹر واسطہ کار کنگی۔ اور دومی گپ ہستیں کہ یہ ہستیں دومی فرسٹ سیمسٹر کے اسٹوڈنٹ ہستن، آئینا 2 ہفتہ بیتیں کہ کار کنگا ہیں وتی ماڈلز اینڈ میکنگز اینڈ سرا۔ اور پدا ایشانی ماڈلز وغیرہ کہ ہستن ڈفرنٹ ڈفرنٹ مطلب کہ بلڈنگز ہستن، ہمایانی ماڈلز بنائیں تگنتے اور آئینی فنکشن وغیرہ شو کتگن۔ اور کہ پینٹنگ والا ہستن، پینٹنگ والا نی پدا الگ الگ تھیم، الگ الگ آرٹسٹ ہیں کہ ہمایانی پینٹنگز آنا سلیکٹ کتگش اور آیاں یک پینٹنگ نوکیں ریپروڈیوس کتا۔ کہ مرچی تے کسانی ایگزیبیشن ہی اولی ایشیں کہ ادارہ مطلب ایشی تو کہ سکے مزنیں کنٹریبیوشن ہی کہ آ اسٹوڈنٹ آنا ای وڑی اپورچونیٹیز دنتے کہ آ بیاہنتے دا پارٹیسپیٹ بھی کننتے اور آنی اسکلز ڈیولپمنٹ واسطہ، خاص کر آنی سوشل اسکلز ڈیولپمنٹ واسطہ۔ اور یہ ایگزیبیشن جو کہ استیں ایجوکیشن ڈپارٹمنٹ نیمگا مرچی خاص کر آرگنائز کنگ بوتا یونیورسٹی توکا، اور دا تقریباً 2 ہفتگ بھی کہ گونڈو وتی ماڈل سرا کار کنگا ہاں، اور ایشی ساتھ ساتھ آرٹ بھی گونیں گو کہ بلکہ تربت توکا اولی رندے کہ اسٹوڈنٹ ای وڑیں آرٹ بنائیں دا، اور دا ایشاں گونڈو ڈفرنٹ ماڈل بنائیں تا، اور ماڈلانی توکا گونڈو ریپریزنٹ کنگا ہاں سوسائٹی آرا، ایجوکیشن آرا، اور مختلف ہم ادارہ ہستن کہ یک سوسائٹی آرا ایجوکیشن ذریعہ چے فنکشنلائز کننتے، تو ای چیز آرا پروموٹ کنگا ہاں۔ اے مردم مطلب ہمیچو افیکٹ کتگاں کہ یکی دومی ءَ نہ دیوان ءَ، نہ یکی دومی ءَ حال پرسی ءَ، ہمیچو افیکٹ، زیادہ افیکٹ بوتگاں۔ اگاں انوں دور ءَ ما بچاریں، یک گونڈوے پیدا بی، مات آئی ءِ وشان کنگ ءِ واسطہ ٹک ٹاک ءَ ویڈیو پلے کا یا پھر دگہ چیزے پلے کا پیش دارتی۔ اے مطلب میں ہما بیسکا چی اے افیکٹ کنان پیدا کی۔ اگاں ما گونڈوانی واسطہ انچی آئی ڈی جوڑ بکنے، لمٹ پہ باں، گڑا ادا چی گونڈو بازیں چیزے سکت بھی کت کنا اور نیگیٹو سائیڈ شت بھی نہ کنا۔ ایگزیبیشن ءِ مول ءُ مراد ہمیش کہ ما جو ہرچی اسٹوڈنٹس ہستیں آ وتی انٹیلیجنس ہم پیش بداراں۔ ما انچو کہ ماڈلز بنائیں تاں انچو کہ ادا ظاہر بوگا ہاں، ما پولیس اسٹیشن، سوسائٹی انٹر کنیکٹڈ، ما شے بارا جو ہستیں ہرچی کہ میں ورڈ ہم ویوز آ جو ہستیں مردم کہاں کہ مارا جست کنا اور آہانی بارا ما وتی گپ گوشن۔ پروگرام کے شرکا نے موقع فراہم کرنے پر اپنے تمام اساتذہ کا شکریہ ادا کیا۔ وش نیوز، تربت، بلوچستان۔